صاحب الإدارة إلى الآن الانتخاب والمرور مع هذا الدور وحول هذه القياد ذات الألوان المتعددة. Angat sila, no? Oo, talagang lumilipad siya. Iba-ibang lipad na. Oo. Tangina, hindi pala nakarecord kanina yung putang yun. كورس متعرج مثل ما احنا شايفين. Ang haba na ng vlog, ah. Hindi pala nakarecord kanina, nakalimutan ko, putang yun. Si boss nagsosolo yun. Solo ba? عملية الانزلاق واردة في أي لحظة من اللحظات وبالتالي الحذر والحيطة Pagod na yan, Kad. كل شيء Nag-declare pa naman kahapon. Pagod na yan. Declare ba? Declare. ضيع لا زال ممسكا بالصدارة والإسرائيلي هو صاحب المركز الثاني وثلاثة هو صاحب المركز الثالث وكريس ويل. Pagod na. Lantay na. Ito mo, malakas man dito ito. مثل ما قلنا كل سبيل في المركز الأول 38 في المركز الثاني. Mahabol ito yun, mahabol ito. الثاني تدخل الطارق الانتصار ما بين صاحب المركز الأول وصاحب المركز الثاني ولاحقا على المركز الأول يعني لا زالت مستمرة الإنذار يعني شوف المسافة متقاربة جدا ما بين صاحب الصدارة وصاحب المركز الثاني وبالتالي كل شيء وارد كل شيء وارد أن يستمر محمد إبراهيم بربيع في Malapit na الصدارة ang puta si boss. أم ستكون هناك كلمة في ظل ما تبقى من الوقت المتبقي هو 5 دورات المتبقي 5 دورات من أصل Nag-split course na. دورة وما زالت الدراجة اللي واقعة أمامنا من خلال هذه الصورة هي صاحبة المركز الأول ومحمد إبراهيم بربيع Ulinat na nga. يقود هذا الجلسة من خلال هذه الفئة جارب الصوت لغاية 1000. Pagod na, oh. Pagod na yan. Wala na, gano'n na lang ano eh. Pagod na yun. No? Yung puro